اسمع عنده أنا سجل من الحس دقيقة حسيت مثل ما رجع أو يسمع أي فليتة دول كذا أي سرح سلكة يسرح ما أعرف من يسرح سلكة أنا كدوي عليكس وديقون تسيرون رؤسو ناتعون إنهالي لاو كبيت هسبيتال أتيو إنهالي ون كأتر يخون ليتي بزعبا ليلي كام لحسب هزو دمو وليلس أي دول كالان لقا هزو ون دنجيس أي تمس نيا لاولئي مالتي بالتعمي إيو زحزن مهنياتو مجمريا هيوتكا قدكادات النيكا بدحريقو نايسو هيوت كتذكر نيكا مبر نساقا هيوتا أوزيات كان هاليت كمي جير كان نساقا كل جيزة اللي تبل سلام قرات تخاتلتي نازا چانالي كمين يقوم أنا سلام نيوخز كافر أملاخي مسكن كمت أنا سلام لله وسلام كتكون اللي نايل باوي تمنيت أيو قرات تخاتلتي مباركز كمزي كل جزء لزولكم مالتي شير سبسكرايب ناقوركم متوعكم أي فليني مهار زبالة رؤيتكم دم أو كومنتي كده فلي أنا خمزنا يوترينا أنا يلوم عدي تحسنا ما بزعوانا لين عليك سنكوينو بالطعمي إذا دنقص كبيت قدقات كم زوصحو قاد أسبق الليل كم زقور الليو أفتو تعيشمو أفتو فيديو زقل زلو مالتيو زروزرقين اتمالي كم استعزونا يبزح تعذيبنا نيرنا نسو كل منات اللو لاوعود تغيرو سخيرو صوتيو كل نجر مالتي لعلي قطصرو خمز خونه تمالي لا تعزونا يو نجر نيرو مالتيو يخون دا أنبرنا يو مفتصمتا دما أيو على أي حادرة بسنكي لولو بسنكي فقري أو زنجرزي كم زعتيه هزي دما سوق يبلن يحتت كم زلو لمن تايدن جيس أو ندك تمتس أي تخلنيا لا بليو مالتيو إن المجمرة محرات يوردلك جز كافير أملاخ أقص لبلا دما مجمرة حادثة كهويتك خفلة تلو مجمرة لو هويتك حادثة كأتتلو بليش سوق تنبر كم زي بالكا كت تعيش مو تكبر يا بالكاي مالتي نسو تتفليكاس حما هيوت كنبر يلكا تحسب يا بالكاي أنا تتفوليني حدثس كمي جيرة هيوت يسبح عليك مرحاي خيل ويكع بفقر ديو بالخوانة نجار ديوسي كمي جيرة هيوتك مرحا زخيل كنولني أنا مالتي مغنياتو لاوزي كون حدقا كم زأتونا كوزي معزة يكاليو نسا بعال مكينة دس زبلاسة نمارست كم دست النو زنزنة النهاليت نسو جين مشكناي مالتيو نسو أيوات كن كولات اللو أون كتسمعو أي كالتن كتردو اللو أي كالتن مالتي السو لفقري لحدار تناسيحو خمزلو ولا قلص غيرو أي نقران بل أو جاجو تناسيحو خمزلو حدارو خمز دلي إنا بزح عامت كعا أو حدار مالت فقري كم زنورو مالتيو لعلي شعات شدشت عامت قليل أيقونن بسون كدما لاو ليكون نجر آتيو مالتيو لاو ليوز عازقتي إنا دقيمة محرات يورد الكاخبل يفوتي مالتيو تغاتاتلتهم دما بتعمي تشعولنا همز لهم تعيشمو كانوا لكم نفوتي مالتي كسكا هزو قنات برانكي مثلنا نيرو لخونا دراما نقري مثلنا نيرو هزقين بتعمي إنا نفس خاخت ألني إكا كومزيتات نقر كتقبرسي أي بالكان مالتي كع دي بتعمل سحقن نجر لسلم تاي طرحي مطرح خمس يخاني ولو داق عادين جيسة مالتي سوء بتعمي كم جمهور إمساهم زكالس زنارة فقركم زدلي ناياتكم حول ناس زدلي ناياتكم كلي نجر بك لو صبو نجر بصيحكم كريئكم بتعمل زدلي سلازنابرة أنا فيفو سلازم أسأكا نسخاد مالي من تاي طرح خاطري إني لو الكي أيو عليك سوزياتي سحقو حلف أيدلي مالتيو أي كإلي إن محرتي ودلك أجز كافير أملاك أنقع بقليل جورلك اللي لكن بتعمي خجأكان بونت مالتيو بتعمي خجأكان قوي بس ما أو هي وتك خسكا زي وتحكى نجر كتشكن جين معاتي بقى بونت
እና ኣብ ሂወትካ ክስካብ ዘይበፅሐኪ ነገር ኢኺ ትጭክን ኣለኹም በይ ኣብ ባዕልኺ ከምዚኣ ነገር ተትበፅሐኪ ነይራ ከምዚ ኢልኪ ኣመይ ጨከንክን ነይርኪ ማለት እዩ። ዳጊ ግደፍ መጀመርያ ነብስኻ እለ ብድሕሪኡ እዩ ሰብ ንዓኻ ደው ተይልካ ወይ ከዓ ስትሬስ ኮንካ ተቐፂልካ እዩ ሰብ ሰላም ክበካ ዝኽእል እምበር ንስኻ ትወድቕ ኢኻ ዘለኻ ንስኻ ላብለይ መንገዲ ኢኻ ተኸድለኻ ቅድሚኡ ለሚነካ የና ግደፍ ላበሉ እዩ ማለት እዩ። ክስካብ ሕዚ ድማ ሊሊ ካብኡ ኣይወፀትን ዘላ ኣሌክስ ዳጊ ድማ ብመሓዝኡ ወይ ከኣለልን ከይዱ ፅናሕ በል ከምፃልካ ኣነ ተደናጊፀ ስለ ዝመፃኹ እየ ሊሊ ድማ ኣይተሓዘላ ኣብ ስራሕ ትህሊ እና ደዊለላ እየ መልዓል ስለዝኣበየትኒ እያ እምበር ላበሉ እዩ። ግን ኣሌክስ ልቡ ኣይረግዐልን ዘሎ ክስካብ ሕዚ ብሊሊ ማለት እዩ። ዳጊ ግን ከይዱ ዓሲር ላምፀሉ እዩ ማለት እዩ። እዚ ሕሊልካ ደወደይ እዚ ሕሊልካ ክኾን ተስፋ ንገብር እና ዝሮ ዝሮ ከምቲ ትሪእዎ ኣለኹም ቪድዮ ብጣዕሚ እና ብዙሕ መዓልቲ ከዓ ገይሩ እዩ ማለተይ ወዲቑ ብዙሕ መዓልቲ ገይሩ ኣይኮንኩን ዝብለኩም ዘለኹ ብዙሕ መዓልቲ ገይሩ እዩ መሽከንከን ካብ ልብል በቃ ማለተይ ሲ ብጣዕሚ ተናሲሑ ኩሉ ነገር ተዘኪርዎ ማለት እሳ ግን ብጣዕሚ እያ ጨኪና ክትሰምዖ ክትርድአሉም ኣይከኣለትን ክስካብ ሕዚ ማለት እዩ። እንድዒ ከመይ ዓይነት ጭካነ እዩ ብጣዕሚ እዩ ዝገርመካ ማለት እዩ። ዝኩሉ ዓመት ብፍቅሪ ዝፀናሕካ ኣብዛ ንእሽተይ ነገር ኣብዛ ሰሙንን ወርሕን ዘይትመልእ ፍቅረኛ ቀይርካ ከምዚ ጌርካ ባህርየት ክትቅይር ተለካ እንድዒ ኩልና ዲና ከምኡ ብጣዕሚ እዩ ዝሕዝን እና ዝሮ ዝሮ ብደንብ ዘይሞት ኣይ ድሓኒ ንእሽተይ ኢዱ ንእሽተይ ስብራት እዩ ያን ያህል ብጣዕሚ የኮነ ክሕሸይ ከይዱ ሰሙን ዝገለድኒ ብምግቢ ክሕሸይ ከይዱ ያው ርእሱ ንእሽተይ ደም ፈይስዋ ንእሽተይ ርእሱ ተወቅዐ በቃ ተኽኢለ ክመፅእ ተዘይኮይኑ ጣፋለት ከይዳ ገይራ ኢኻ ቃልካ ዳርክሽ እሺ ዳጊ ድማ ብተግባር ሊሊ ብጣዕሚ ሓዚኑን ተቆጢዑን ከም ዘሎ እና ደዊላ ክደወለላ ተለ ድማ ብጣዕሚ ብዝሕዝን ምክንያት ኮስተር ኢላ እያ ትናገሮ ዘላ ከምቱ ዝሰማዕኹምዎ ማለት እዩ። እንተሞቺን ንክመፅእ እየ ከምኡ ተኮይኑ እግዚኣብሔር ኣምላኽ ምሕረት የውርደሉ ላበለት እያ ማለት እዩ። ኣሌክስ ድማ ብጣዕሚ ተናዲዱ ትዝናነላ ይዝናነሉ እኮ ትብለካ ኣላ ላበሉ እዩ ማለት እዩ። ምክንያቱ ብጣዕሚ እየ ዘይወፀ ፍቅሪ ዘይወፀ እንታይ ሽሙ ስለ ዘለዎ ተመሊሱ ክሓስቦ ተሎ እቲ ናይ ቀደም እዩ ዝረአዮ ዘሎ ኣሌክስ ውንኡም ኣይፈለጠን እዩ ክስካብ ሕዚ ዘይሞትኩ ድዩ ኢሉ እውን ላመለሰላ እዩ። ንሳ ድማ እዛ ስልካ ጠርሚማ ከይዳ ማለት እዩ። ከም ዝሰማዕኹምዎ ዞሮ ዞሮ እግዚኣብሔር ኣምላኽ ምሕረት የውርደልካ ከምዚ ነገር ድሞ ኣምላኽ ይገላግለና እና ስሰናይ ጥጥዑሙ ንዓኹም ተተመቻትኩም ሸር ሳብስክራይብ እናገበርኩም ምትባዕኹም ይፈልየኒ። ካልኣት ብካልእ ትሕዝቶ ክስካብ ዝመፀኩም ባይ ባይ ይመችኹም። ሰላምን ራህዋን ኩሉ ህዝቢ እናተመነኹ ይመችኹም ባይ